السلام عليكم. تفضل تفضل ابو عمر، تفضل. يا هلا، يا تعال بيك انت، تعال، خلي يروحون بس بيك في. لا، مو بنته، هو ابيه في موضوع، هو ابيه في موضوع. ايوه، ايه هو بقى الموضوع؟ موضوع خاص، موضوع خاص ما له دخل في التصوير ولا هذا موضوع خاص بيني وبينه، بيني. بس هم اخوان يعني، عادي، خلهم يسمعون السالفه. قال لك. يقول لهم سالفه. وش السالفه انت اللي يقول لهم سالفه. انا اللي بقول، معناته مالك شغل انت. انت تعض على شحمه وتسمع، تعض على شنو؟ حمتين بعد. إيه. وبعدين انت الحين يعني المفروض انك اكبرهم، اكبرهم يعني بعد هذا اكبرهم، المفروض انك تكون قدوه. انت الحين ذو اب اسره يعني. جواب جواب يعني. يعني ذو، يعني انك يعني ذو رب اسره، واللي يعني المفروض تكون قدوه، المفروض تكون قدوه. فالمفروض انه يعني انت لما تشوف ناس في بينهم خصوصيات وكذا واستثمارات والهذا، المفروض انك تحترم، يعني المفروض انك انت تبين للعالم ان في خصوصيه، وانت المفروض يعني انا خلاص يابا، انت تقعد تشرح لي، مش عايزين نعرف حاجه. يلا انت هو. خصوصيه يا وليد، وانا اثق فيك انك انت انسان يعني تحترم هذا الشيء بس. وانت يا ابو دحيم ترى انت يعني ده المفروض انك تبين تعليهم هذا. بعد عمري، تعال تعال، كفو ديبان الشباب، تعال استريح، تعال استريح. اسلم يا اخوي، اسلم. اسلم ايش؟ ايش السالفه؟ اي سالفه؟ اللي تبي تقولها انت. اللي ابي اقولها السالفه بيني وبينك، يعني بيني وبينك، مو من هذا، عرفت؟ طيب الحين انا وياك. انا وياك وين؟ هنا بعد. انا وياك هنا بس مو بالحالنا. ها. عارف ربعي، عارف حبيبي، عارفكم يا عمري، عارفكم.